الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب تمييز لاي أواخر التمييز لاينا لنا طيب تمييز كحدون لتردانه ودهولت لم يكفل تررتنا لالو تمييز يرفع إبهام ذات مبهمة وتمييز يرفع إبهام نسبة إبهام الذات رفع ميارجو القوال إبهام النسبة دقمو رفع ميارجو راسو ودولة كفلا المحول غير المحول اللبلا ما حول عن الفاعل جرسا نياقمنا وإما محول من المفعول إلى صاحب المتمم رحمه الله وإم تمييز النسبة سبال كمفعول يتحول هنا لالو شاهدنا مثال سيامتو نحو وفجرنا الأرض عيونا وفجرنا الأرض عيونا الآية 12 من سورة القمر له نقول وفجرنا الأرض فعلنا فاعل مفعول به نو إيه تفجيرو نسبة إبهام سلالو من عبر الراو يتبالن إيه عيونا نملو كمن جوش بكول تتفجر الأرض بأشياء كثيرة بنباتات عندك مه زمن بامت أو ببترول بمنام النجارو تفجر سلم يارجو ليارج سلم يشيل نسبة عيونا عبر الرا ناهي عيونا يالو محول عن المفعول نوللون فعيونا تمييز لإبهام نسبة التفجر إلى الأرض فجرنا ندي تفجر مصدر تفجير نبر ميهونه وتفجري إن أنتم تفجرنا ملا وتفجير ملا الله بين الجيم والراء يا الله يلم ها هي بيجاو كتاب هذا يلم طيب المهم عيونا نميلو تمييز نوالو لإبهام نسبة التفجر إلى الأرض إيه تفجر ويم تفجير مبالو ودا أرض سن السب بمن أين تبكلنا من العيون تمييز انجديه بمعنى من نوبلنا والأصل انجديه زه أصل قالوا وفجرنا عيون الأرض أصل من نبر كمفعول به محولنا ويال نسلونا وفجرنا عيون الأرض يمريت المنجوش اندي وطارقنا مباباناتشو فحول الإسناد يتفجروا مالتنا عن المفعول الذي هو العيون الذي هو مضاف إلى عيون يالو كسو إسنادون أزورنوال وجعل تمييزا إذا وفجرنا عيون الأرض يالون أصل بقاعدة وسنهد إن عيون ملو تتعلنا أرض ملو مضاف إليه عيون بوتا هننا فانتصب انتصابه مفعول به بلو تنصب إبهام النسبة تكسته بهلا يعني إبهام لمكلات مفعول بهون من أرجنا متانو تمييز تدرج طيب وأوقع الفعل على الأرض فعل وهي تفجير على العيون ينبروا بأرض لا يتدرج طيب ومثله يحركوا بكلام غرست الأرض شجرا غرست الأرض شجرا بالأوضح هنا يهند الزهام سيانوال غرست الأرض شجرا يه شجر يالو من دنو يتبالن كمفعل به يتحول تمييزنا أصله غرست شجر الأرض نبر فجرنا عيون الأرض ندالو قدم ان يتبالو تحويل السند من تدرجو اسناد حولنا وكذابوا هلا يعني مفعول به تمييز أرجنا متتنا إيه هلت أو ثلاث حالات نوال يالنو أو محول عن غيرهما ثلاثة كفاعلم كمفعول بهم كليلا من نجر محول له نجلا لا لصوصتين حالته بأن يكون محولا عن المبتدأ أصل مبتدأ هنا سيابك بهلا من هنا متو مالتاتون تمييز هنا متوال يزهن ضابط سناقروا وهو الواقع بعد اسم التفضيل كاسم التفضيل بهلا
ከማስበለጫ ስም በኋላ ከአፍዓለ ተፍዲል በኋላ የሚመጣ ተምይዝ በአጠቃላይ ከምን ሙሐወል ነው አሉ ሙብተዳ ሙሐወል ነው ሸርጥ አለው መጨረሻ ላይ ያመጣሉ እንደዚህ ሊደረግ ዘንድ ሻሂድ ወይ ሚሳል نحو انا اكثر منك مالا الايه الرابعه والعشرون من سوره الكهف انا اكثر ይሄ اكثر ነው هنا اسم التفضيل የሚሉት ከአክثر በኋላ ማን መጣ منك مفضل عليه ነው مالا ይሄ ማለን ያለው ተሚዝ ነው ተሚዝ النسبه አክثርያው በምን በኩል ነው ገገንዘብ በኩል እና ይሄ ማለን ያለው ከምን ተሐውሎ ነው ይያሉ ነው ከሙብተዳ ተሐውሎ ነው እንግዲህ ሙብተዳ ማዕሪፋ እንጂ አይሆንም ተሚዝ ደግሞ ምን እንጂ አይሆንም ነኪራ እንጂ አይሆንም ስለዚህ ሙብተዳ ሲሆን ማዕሪፋ አድርገው ነው የሚያመጡት ተሚዝ ሲሆን ደግሞ ምን አድርገው አመጡት ነኪራ ሁሉም ህጉን ጠብቆ ይመጣል አስሉሁ ማሊ አክثر منك እዚህ ተርኪብ انا اكثر منك مالا مالي اكثر منك ነበር اكثر منك على حذف المضاف من مالك የሚሉም አሉ እንግዲህ ማሊ ነበር ይሄ ተሚዝ የሆነው ወደ المتكلم ተጠግቶ ሙብተዳ ሆኖ ማሊ ሙብተዳ اكثر خبر فحذف المضاف مضاف تطالال الذي هو مال የሚለው ተጣለ وانفصل الضمير المضاف اليه አሁን ማሊ ሆኖ ያለ ضمير متصل ነበር የሚባለው ይሄ ሙዳፉ الاسم الذي اضيف الى الياء ሲጣል منفصل ሆነ منفصل ሲሆን ደግሞ ያ አትሆነው የሚሆነው ምንድነው የያእን ማዕና የያዘ የሙተከልም ضمير منفصل ሆኖ انا واقيم مقام المضاف امال ቦታ ላይ አቆሙና ሙብተዳ ረብ ወርተፈዐ ያው የሙዳፉ ቦታ ይሄ ስለሆነ محل رفع ስለሆነ مرفوع ሆነ فصار اللفظ انا اكثر منك ከምን በኩል ኢብሃም ተከሰተ ተገኘ انا اكثر منك በብዙ ነገር ብዙ ይሆናል አንድ ሰው ከአንድ ሰው ይበልጣል ስለዚህ ይሄ ንስባው ሙብሃም ሲሆን ثم جاء بالمحذوف تمييزا مالا انا اكثر منك مالا ስለዚህ ከአፍዓለ ተፍዲል በኋላ የመጣ ተሚዝ ሙሐወል عن الفاعل ይሆናል ሸርጡ ወደፊት የሚመጣውን ሸርጥ ማስተዋሳችን ጋር ومثله نحو زيد اكرم منك ابا እንግዲህ አበን ያለው አሁን ምንድነው እየተባለ ነው ተሚዝ ሙሐወል عن المبتدئ طيب واجمل منك وجها ያለውም አሁን ከሙብተዳ የተሐወለ شرطن سلام مالا تمييزنا الأصل أبو زيد أكرم منك إذا أبو تتعالى زيد أبو وتا هنا زيد أكرم منك هنا نسبة والتوكم نسبة لما برارات أبن ميلو تمييز النسبة هنا متى وكذلك ووجهه أجمل منك طيب وشرط نصب هذا التمييز ይሄናው ያልነውን ከአፍዓለ ተፍዲል በኋላ የሚመጣውን ተሚዝ የመነሰባችን ሸርጡ አሉ አን يصلح للفاعليه ይሄ ተሚዝ ተብሎ የሚረፈعው ነገር ፋዒል ሊሆን ሊበጅ ነው አሉ ፋዒል መሆኑ ሊመች ነው بعد جعل اسم التفضيل فعلا افعل التفضيل من ካረግን በኋላ فعل አርገን ከሱራ ማሊ ብንል ለምሳሌ ይቻላል ከሱራ ማሊ ሐሱና وجه زيد كرما زيد إيه أكرم إميلون أجمل إميلون زانيو مثال لا يدقمو أكثر إميلون فعل أرقان يهن تميز بلان من نصبه النقر فاعل مارق كتشالة تميز تبلو من نصبه يتشالال إيه قال هو نقل أي تشال كما في هذه الأمثلة هون ألفت أمثلة وشلاي انداس ألفناتشو قالوا هلو مصوستم لا يتشالال والناصب له اسم التفضيل أفعال التفضيل من يا شباب أفعال التفضيل لا يرفع الظاهرة ولا ينصب المفعول به دكا مانو جن من يا رجال بلنا تمييز ينصب تمييز دكا مانو تبلوا زان 20 ينصبوታል ወደፊት ይመጣልናል ስለዚህ أفعال التفضيل تمييز ينصبال
የአንደኛው ነው እንግዲህ አለፈ ተሚዝ النسبه ወደ ሁለት ይከፈላል ብለናል محول عن الفاعل አለ عن المفعول به አለ عن غيره አለ وهو المحول عن المبتدا ወደ غير المحول ደግሞ ሊገቡ ነው او غير محول والمبين لابهام النسبه نوعان محول ብሏል وغير او غير محول عن شيء اصلا ከመጀመሪያው ሲጀመር ያልተሐወለ ተሚዝ አለ አሉ ተሚዝ النسبه ሆኖ وهو النوع الثاني نحو امتلأ الإناء ماء ያው እንግዲህ ማአን ተሚዝ ነው امتلأ الإناء ማለት እቃው ሞላ ከምን በኩል እቃን ብዙ ነገሮች ይሞላሉ ማር ቅቤ ወተት የመሳ ማአን ይሄን امتلاؤን ንስባውን ምን አረገ ይሄ ማአን የሚለው አብራራ ይሄ ከምንም አልተሐወለም አሉ አስለን አረቦች እንደዚሁ ሆኖ ነው የተናገሩበት لأن مثل هذا التركيب የአይነት አረካከብ አሉ وضع ابتداء هكذا غير محول كما جمريوم ሲያስቀምጡት እንደዚሁ አድርገው ያለ ተህዊል ነው ያስቀምጡት واكثر وقوعه بعد ما يفيد التعجب تمييز غير المحول አብዛኛ መውደቂያውና መገኛው ቦታ ተዓጅብን ከሚጠቅም ጁምላ በኋላ ወይ ተዓጅብን ከሚጠቅም ከላም በኋላ ነው የሚገኘው نحو ما احسنه رجلا እንግዲህ ማ ምንድነው የምትባለው ብለናል አለበ አይ ለዚህ ማ احسنه ተዓጅብ አለበት رجلا واحسن به ابا ይመጣ ይሆናል ባብ ራሱን የቻላለው ተዓጅብ وحسبك به ناصرا እንግዲህ حسبك به እሱ ይበቃሃል ናሲራን ከረዳት በኩል አሁን እንግዲህ ደግሞ ሌላው እንግዲህ ተሚዝ ጃሚድ እንጂ አይሆንም ተብሏል አንዳንድ ጊዜ ከምን ይወጣል ከጋሊብ ይወጣና ናሲር ሙሽተቅ ነው ሙሽተቅ ሆነ كذلك فارسا ሚልም ይመጣልን ይሆናል طيب እንግዲህ ሐልና ተሚዝ ያሸባ ብዙ መሳኢሎች ላይ ልብ ካል ይገናኛሉ ፈድላ መሆን መንሱብ መሆን ስም መሆን بعد تمام الجمله መሆን ብዙ ነገሮች ያገናኟቸዋል የሚያለያዩአቸው አሉ ከማለያዩአቸው መካከል ሐል ሙሽተቅ ነው የሚሆነው ተሚዝ ምንድነው የሚሆነው ብለናል ጃሚር ነው የሚሆን لكن احيانا يتعاكسان አንዳንድ ጊዜ ምን ይሆናሉ ተሚዝ ምን ሆኖ ይመጣል ሙሽተቅ ሆኖ ይመጣና بالعكس ሐል ደግሞ ምን ሆኖ ይመጣል ጃሚድ ሆኖ ይመጣል አንዳንድ ጊዜ ولله دره فارسا አሁን ይሄ لله دره ያለው ተዓጅብን ይመራል ስራውን ምን ለአላህ አረገው ተዓጅብ ነው እየተዓጀበ ነው ከሰውየው ቁዋና ከሰውየው አይ لله در فروسيته ማለት ነው አለ لله دره فارسا ሲፈስሩ አይ لله در فروسيته وهو مدح له ይህ አባባል ለዚህ ለሰውየው ማመስገን ነው አሉ بكمال فروسيته እንግዲህ ፋሪስ ማለት ጀግና ማለት ነው አብዛኛውን ጀግና ያው ፈረስ ስለሚገል ጀግንነቱ በጣም የተሟላ በመሆኑ ፈረሰኛ መሆኑ የተሟላ በመሆኑ እየተመሰገነበት ነው ሰውየው አሉ ወደሩ في الاصل مصدر در اللبن يدر من الباب الثاني منبر ወተቱ እንግዲህ እነዚህ ሲፈስ در اللبن يدر ይባላል ከዛ የዛ መስደር ደረን መስደሩ ነበር فعل ويسمى اللبن نفسه درا ويحرم شرب در الاتاني من الفقه لا يحيان ወተት መጠጣት حرام ነው ይላል ويحرم شرب در لبن ምልም ይኖራል در ራሱ ወተት ለማለትም ይሆናል አሉ در የሚለው ከመስደር ተነቅሎ ለለበኑም ስም ይሆናል አሉ وهو هنا እዚህ ላይ ወሊላሂ ደሩሁ የሚባልበት ቦታ ላይ ኪናየቱን عن فعل الممدوح ከዚህ ከሚመሰገነው ሰውዬ የሱን ስራ ከሱ ኪና አሽሙር ሆኗል አሉ الصادر يا فعل عنه عن الممدوح اي ما اعجب فعله ስራውን ምን የሚገርም አረገው ማለት ነው የተፈለገው ኪናያ ነው አሉ ويحتمل التعجب من لبنه الذي ارتضعه من ثدي امه ሊሆንም ይችላል على اصله ለበን ማለት ስለሚሆን ወይ መስደር ነው ከዛ ከጠባው ወተት እንዴት አይነት ወተት ጠብቶ ነው እንደዚህ ጀግና ፈረሰኛ የሆነው ብሎ ተዓጅብ ለማለትም ይመቻል አሉ اي ما اعجب هذا اللبن
لبن كتفلقبت تركب من النوم هنا أي ما أعجب هذا اللبن الذي يا لبن نزل منه مثل هذا الولد الكامل في هذه الصفة أي في الفروسية مالتنا نريد كلبنو نوي وردوا مالت مجمع سويه سيتيو وتت من ورات من سيهون سلوهنا نو ستولد سلوهنا نو مساسام هنا مع المهنا سيولد سلزه اندزه مالتم ليهون يتشلال والمؤلف رحمه الله مثل به للتمييز عن النسبة لله دره فارسا تمييز الذات ويتمييز المفرد سايهون تمييز النسبة نو لتمييز النسبة مثال أرقوا متى وإنما يتأتى إذا كان مرجع الضمير المضاف إليه يعني دره سن ليالو يهو مملشاو معينا معلوما يتوق يتقرى يتوسن كهنا من تمييز النسبة مهنو واضح على قول المصنف قالوا وإلا قالوا هنا مرجع لمن يوم كهنا فهو من تمييز المفرد لله دره فارسا من تمييز النسبة سائل من تمييز المفرد هنا كما مثل به للتمييز صاحب المفصل مفصل من ملوالو المهم الكتاب مفصل بالال يسو كتاب سمنه يسو بالبيت لتمييز المفرد تمثيل اندامت طابت ሁሉ وكذلك المرادي يهم سويه لتمييز المفرد مثال امتتوال ስለዚህ የሚለያየው በመርጃ الضمير ነው የሚሆነው وقيل إن فارسا منصوب على الحال لله دره فارسا سبال ይሄ مشتق ስለሆነ ተሚዝ አይደለም ምንድነው ያሉ ሰዎች አሉ نعم حال ሆኖ ነው የተነሰበው የሚሉ ሰዎችም አሉ والمعنى حال በሆነበት ጊዜ التعجب منه ከዚህ ሰው የተعجب ማድረግ ነው አሉ في حال كونه فارسا እንግዲህ በተወሰነ ጊዜ ማለት ነው حال مقيد ናት حال ይቀይድ ብለናል በዛ ሰዓት ጊዜ ብቻ تعجب ማድረግ قال الدماميني የተባለው ኢማም ምን ይላል والتمييز أولى فارسا حال هنو تمالت كمعنى بكل مهنا كهل بكل تمييز مهنون وبلاجو لمن علو كمعنى بكل لأنه ثناء مطلق تمييز بهنا بتجزء مدحو مطلق نومي هنو لك نوالو بمن يوم ساعات والحال ثناء مقيد بحالة حال كهنا دقمو بذا فارس بهنا بالساعات لا يبتشع مقيد هنا ثناء سلميهن أبلغوا يتنيونه كثناء مقيدنا كثناء مطلق ثناء مطلق نو أبلغوا سلزة تمييز مهنو كذه بكل أولاي هنا الله ليلا ما سرجع دقمو تمييز لمهنو وتصريحهم من عمتتو قلت ما عمتاتاتشو قالوا في لله دره من فارس دليل على أنه تمييز تمييز يا شباب في الخلاصة سيعرفوا اسم بمعنى من مبين النكرة ينصب تمييزا بما قد فسره اسم بلو بمعنى من نومل تمييز من نصبه بمعنى من دنا بلنا لجو منه حالس بمعنى من دنا لجو بمعنى في طيب سلز تركب لا لله دره من فارس بلو تصريح ما درجاتشو ما سرجانته تمييز ለመሆኑ እንጂ حال ለመሆኑ አይደለም ሁለት ማስረጃዎች አመጡ حال ሆኖ ነው ከሚለው ተሚዝ ነው የሚለው አድፊና አመዛኝ ለመሆኑ طيب ሌላ حكم ولا يكون التمييز عند البصريين الا نكره እንግዲህ خلاف للكوفيين ሌሉን ተሚዝ ነኪራ እንጂ አይሆንም ኢላው እንግዲህ ትናንት ያልነው እዛኛው حل فإن ورد بلفظ المعرفة أول بنكرة معنى لفظ ذا محلي بلن بيت مامتتن استشهاد أرقنا أهنم الزهلاي لفظ التمييز تعرف بمتى بمعنى من النار قوالنا نكرة نوبلا نوم من أول ومن فسره كقوله وطبت النفس يا قيس عن عمري صدر رأيتك
لما أن عرفت وجوهنا صددت وطبت النفس يا قيس عن عمري دي سويه ያው ተገለበት ነው ወንድሙ አምር የሚባል ደም መልሳለሁ ብሎ ደም ለማፈስ ሲሄድ እነዛ የገዳይ ወገኖች ደግሞ ተዘጋጅተው ሲያያቸው በነፍሱን ይዞ ሲያመልጥ ነው ያንን የሚለው رأيتك አወኩ لما أن عرفت وجوهنا የኛን ፊቶቻችንን ስታውቅ ወይ ጀግኖቻችንንም ተብሏል صددت እንደተመለስ ቂታል ለማተሲያበቃ እንደገና ተመል وطفت النفس يا قيس عن عمري كنفس በኩል ከአምር ከወንድምህ ይልቅ ራስህን ነፍስህን ወደድክ ሲል እዛ النفس ላይ ምን አስገባበት አል አስገብቶበታል ዛሂሩ ማዕሪፋ እንኳን ቢመስል وطفت نفسا ማለት ነው ብለን ነው ምናአውለው አሉ ማን ነው ስማቸው አልበስሪዩን አማ الكوفيون ይሄንን ቤት አምጥተው ማዕሪፋ መሆኑ ይቻላል ይላሉ ጃዳው ይሄኛው የበስሪዮች አባባል ሌላ ولا يكون الا بعد تمام الكلام تمييز بعد تمام الكلام እንጂ አይሆንም አሉ بالمعنى المتقدم في الحال اي بان يقع بعد جمله تامه كمبتدانا كخبر ወይ كفعلنا فاعل بها احد جزئي جمله አይሆንም ማለት ነው እዛ ላይ ባሳለፍ ነው معناه وان توقف حصول الفائده عليه زحل ላይ እንዳልነው فائده መገኘቱ ተወቁፍ እንኳን ቢያደርግ ተሚዝ በመዘከሩ አሉ وقد يقع قبل تمام الكلام لا تقليل ነው ተቀድ نحو 20 درهما عندي نعم 20 درهما عندي ይሄ ማለት አይሸበብ تمام الكلام ሳይሆን እንግዲህ ከአሚሉ ይቀደማል አይደለም ከአሚሉ ይቀደማል አይቀደምም ሌላ መስአላ ነው አሁን كلامو ሳይሞላ እመሃል ማን ገብቶ መጣ درهما መጣ لانه 20 خبر مقدم ነው ምንድነው مبتدا ነው عندي مبتدا مؤخر ነው لا عندي خبر ነው ظرف ስለሆነ 20 مبتدا عندي خبر درهما من هنا تمييز توسط እመሃል ገባ ይሄ ቀሊል ነው ማለታቸው ነው والناصب لتمييز الذات المبهمة هو تلك الذات እንግዲህ ተሚዝን የሚነስበው ማን ነው ከተባለ ለሁለት ይከፈላል ብለናል ተሚዝ الذات المبهمة ወደ አራት ከፍሏቸዋል ትናን እሱ ላይ ተሚዝን የሚነስበው ራሱ ያዛት ሙብሃማው ነው ከ20 في 20 درهما عندي قدمو تركيب لا 20 درهما عندي ስትል ይሄን ድርሃምን የነሰበው ማን ነው ይያሉን 20 ያለችው ራሷ ናት የነሰበችው وصح عملها وان كانت جامده እንግዲህ 20 ያለው ይሄን ድርሃምን ሊነስብ ድርሃም ላይ ሊሰራ የበቃበት ምክንያቱ ጃሚድ መሆኑ ጋር لشبهها باسم الفاعل اسم الفاعل يمثله لانها طالبه له في المعنى እንግዲህ ሸበሁን ይሄን አረጉ አንተ አሁን زيد ضارب عمرا بتل الان وغدا ايه طالب ضارب የሚለው ማንን ይፈልገዋል አምርን ይፈልገዋል ስለዚህ ሰራ كذلك አሁን ይሄም 20 ያለው ማንን ይፈልጋል ይያልን ነው ማዕናው ሊሟላ ሊብራራ ዘንዳ ማንን ፈለገ ድርሃምን ፈለገ ስለዚህ ይነስበዋል ሌላ ልብካል ነው ሸበው ይሄ 20 اعرابه በምንድነው የሚታረበው ብለና ملحق بالجمع المذكر السالم نعم ስለዚህ في حاله الرفع بواو في حالته النصب والجر بياء التعربه جمع المذكر السالم የሚታረበው ነገር ደግሞ جمع المذكر السالم قياسيا የሚጀመعው ነገር ምንድነው ብለና ወይ ዓለም የሆነ ነው ወይ ደግሞ ወስፍ ነው ብለናል ወስፍ ማለት اسم الفاعل ማለት ነው በዛም ይገናኛሉ ኢራብ ያገናኛቸዋል ለፍዙ በዛ በኩል ማዕና በዚህኛው በኩል ስለዚህ በዚህ ስለምትመሳሰል اسم الفاعل ጋር ራሷ ጃሚድ የሆነችው ስም ذات مبهمة እሷናት የምትነስበው والناصب لتمييز النسبة هو الفعل المسند مسند የሆነው فعل ራሱ ነው የሚነስበው كطاب زيد نفسا እንግዲህ ጣበ ወደ ማን ሙስነድ ነው ወደ ዘይድ ሙስነድ ነው بفعل مسند እንጂ مسند ላይ አይሆን ስለዚህ ማነው
قاصر طاب يا شباب لازم ነው مفعول بهن የመነሰብ ምን የለውም አቅም አልነበረው ተሚዝ ንሳ ይነስባል ስለዚህ ነፍሰን የነሰበው طاب ነው አው شبهه ይሄ እንግዲህ ጭማሪ ነው ከሻሪሑ ወይ ደግሞ فعልን የመሰለ نحو زيد متصبب عرقا زيد متصبب ስትል ይሄ عرقን የነሰበው ማን ነው ይያልን متصبب اسم الفاعل ነው فعلا ስለሚመስል وزيد اجمل منك وجها ይሄንን وجها ማን ነሰበው ይያልን اجمل افعل التفضيل ማንን የመነሰብ አቅም አለው نعم طيب تمييز وانما اقتصر المؤلف على الفعل لانه الاصل የኛ مؤلف ይላል بإظهار الفاعل ሌላው ንስኻ وانما اقتصر على الفعل الى المثلኝ المهم የተፈለገው መትን ላይ والناصب لتمييز النسبة الفعل المسند ብቻ ነው የሚለው فعልን ያሳጠሩት አስሉ في العمل እሱ ስለሆነ ነው እንጂ አለዛ شبه الفعلም አሁን የተባለው اسم الفاعل افعل التفضيل ሌላም ካለ ይነስባል ولا يتقدم التمييز مطلقا على عامله مطلقا ይላል እንግዲህ وعامل التمييز قدم مطلقا والفعل ذو التصريف نزرا سبقا የሚሉት አለ حال ላይ ከሆነ አሸባብ ከሚለያዩበት حكم አንደኛው ይሄ ነው حال والحال إن ينصب بفعل صرف أو صفة أشبهت المصرفة فجائز تقديمه كمسرع ذا راحل ومخلصا زيد دعا في القمر قرآن تنقرأ خشعا أبصارهم يخرجون من الأجداث كأنهم جراد منتشر إلى خشعا يالو كيخرجون تقدموا يخرجون فعل متصرف سلوهنا صاحب الحال يا شباب يخرجون لا يالو واو ضمير يخشعا يالو من هنا متى تقدموا متى حالا من الصبو فعل متصرف كهنا فعل متصرف የሚመስል ነገር ከሆነ መቀደሙ قياسي ነው ይቻላል ተሚዝ ግን ولا يتقدم التمييز تمييز አይቀደምም አሉ مطلقا ማለት ተሚዝ الذات ቢሆን ተሚዝ النسبة ቢሆን على عامله مطلقا كعامሉ በልቅ መልኩ አይቀደምም ሁለተኛውን مطلق እየፈሰሩልን ነው اي جامدا كان او متصرفا يتميز عامل جامد ቢሆን متصرف فلا يقال زيتا رطل አይባልም ولا رجلا ما احسنه ولا نفسا طاب محمد አይቻልም لما تقدم من أن المقصود هو الإبهام أولا ثم التفسير وإزالة الإبهام أسلفنا لنجد الزالي يتفلقوا مجمريا مجمل أرقو عنده النقر وهلا مبرارات إيه أوقعوا في الذهن سلوهنا إيه أنه يفلقوا تعال تميز الناس قدما بالنامة أو من اللي هون بنه وتقديمه على العامل ينافي ذلك المقصود إيه أننا هون يالنون سلم نفي يقدم ماله والله أعلم وندر تقدمه على الفعل المتصرف قدم من قراءة بيت لا يا شباب وعامل التمييز يقدم مطلقا والفعل ذو التصريف نزرا يلالو نزرا مالت نادرا مالتنا سبقا تمييز تقدمه متوال بقليل ነው خلاصاቸው ላይ የሚሉት እሳቸው እና በናዲር ተቀድሞም ተገይቷል ከቀውሊሂ وما كان نفسا بالفراق تطيب سل ይሄ ነፍሰን ያለው ከማን ተቀደመ እየተባለ ነው ያጀባ تطيب ካለው ከዓሚሉ ተቀድሞ መጣ ሽዕር ላይ ብዙ ነው ይላል أتهجر ليلى بالفراق حبيبها وما كان نفسا بالفراق تطيب وتهجر ليلى بالفراق حبيبها ነው صدሩ ይባላል عجوز ነው ሳቸው ያመጡት ሻሂዱ عجوز ላይ ስለሆነ ስለዚህ ይሄን الفاكهي رحمه الله نادرنا والو ابن مالك في الخلاصة مشى على هذا القول نادرنا تمييز متصرف كهونه عامل تقدم وممطاته نادرنا والنادر يحفظ ولا يقاس عليه يتسمى ብቻ ይያዝና ዝም ብሎ ይታለፋል وقاس على ذلك المازني والمبرد والكسائي ይቻላል ብለዋል እነሱ قياسي ነው አሉ አቡ علي ابو عثمان المازني وكذلك المبرد والكسائي واختاره ابن مالك في شرح العمدة አላቸው እንግዲህ የዚህ ኪታብ ላይ እዛ ላይ قياسي ነው የሚለውን መርጠዋል አለ خلاصاቸው ላይ የሚሉት ግን ማን ያሉት ነው ይያልን ነው والفعل ذو التصريف قياسا سبقا ሳይሆን ይያሉ ያሉት ምን ይያሉ ነው ያሉት نزرا سبقا نادر ነው የሚሉት في الفيته
እዚህኛው ኪታባቸው ላይ ግን ቅያስይ ነው የሚለውን አባባል መርጠዋል ይላል። والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه